مروچی دیوان ءِ تہا یک ورناہیں زانتکارے، سوشل ورکرے، ہوم سائیڈین، واجہ التاج سخی۔ واجہ وش اتکے مراگشا۔ واجہ تئی مہربانی۔ ترا مراد با مروچیگیں 2 مارچ کہ میان استمانی روچ ایں بلوچ کلچر ءِ حوالہ، تو مروچیگیں روچ ءِ مناسبت ءَ چیزے گوشے واجہ؟ شمارا ہم مراد بات۔ دنیا ءِ درسیں کنڈا ہرچ ملک ءَ کہ بلوچے آباد ایں، آ چاہے افغانستان بہ بی، ایران و خلیج و ترکمانستان و دنیا ءِ کنڈ کنڈا کہ ہر جاگہ بلوچ آباداں، درساناں بلوچ کلچر ڈے مبارک بہ بی۔ و بلوچ ءِ ہمراہی ءَ دنیا ءِ درسیں قوماناں کلچر ڈے مبارک بہ بی۔ بلوچ کلچر ڈے بہ بی یا اوورآل کلچر ڈے بہ بی، کلچر ڈے بچہ اشیں کہ ہرچ قومے وتی دود و ربیدگ و وتی تاریخ و وتی کوہنیں درسیں چیزاں کہ چاری، ما وتارا پجہ کاری کہ ما ساری ءَ کجا بوتگوں، چد و ساری کجا بوتگوں، منی زندگی چون گوستا، منی مال مویشی چون بوتگاں، منی کہ استیں فن چے بوتا، منی لکھ و پڑھ چے بوتا، ما کہ استیں معاشی حوالہ چون کار کتا۔ اے درسیں چیزاناں وتی نوکیں نسل ءَ را گوشگ و آہاں سرپد کنگ کہ تئی عہد قدیم ءَ تو کہ استیں اے پیم بوتگے و مرچی اے پیم ئے۔ ہمے حوالہ اگاں ما بچاراں کہ کلچر ءِ کہ تعریف ایں کہ تئی گد و پچاں، تئی بود باش ایں، رہائش ایں، تئی لوگانی بندگ ءِ طریقہ ایں، تئی میوزک و موسیقی و فن ایں، تئی ہمے پیما کہ ہرچ ہمے وڑیں کہ تئی زندگی ءَ گوں لنک بوتگاں، اے درسیں چیزاناں ما کلچر گوشاں۔ بلے یک گپے سرپد بوگی ایں کہ کلچر یک جاگے نہ اوشتی۔ کلچر کہ استیں اسٹیپ بائی اسٹیپ، قدم بائی قدم دیما روان بیت و شتر بوان بیت و بہتر بوان بیت۔ ہمے حوالہ اگاں بچاریں، یک زمانگے بلوچاں پاگ بستا، پاگا کہ استیں بازیں سپورٹے کتا، جنگا ہیلمٹے بوتا، گرما کہ استیں روچا آسودگ کتگے۔ بلے مرچی ایں دورا اے چیز کہ استیں آ پیما نہ ایں، بلے ایز اے سمبل ما استعمال کناں و ما وتی چک و آؤکیں نسلا را پیش داراں کہ مئے کلچر چکیا خوبصورت و چکیا رچ و چکیا کہ استیں ما سیریں کلچرے بوتگاں و چکیا سیریں قومے بوتگاں و چمودا چہ ما پیداکاں۔ اگاں ایشی ءَ کموکے انگہ پشترا ما برواں، تاریخی حوالہ ما بچاراں تو ہنامنشی دور ءَ کہ استیں ایران ءِ کہ حکمران بوتگاں، آ دورا بلوچی و بلوچستان ءِ زبان و اے ہر کلچر و درسیں چیز چمودا چہ پیداکاں و ما گوشاں کہ استیں میسوپوٹیمیا و ایلامی کہ استیں دور بوتا، ہمودا چہ کہ استیں مئے لنک بوان و پیداکاں۔ باز زبردست۔ جی شرپداراں، انچو کہ واجہ التاج سخی تاریخی حوالہ 2 مارچ یا کلچر حوالہ کہ گپ بوگا ایں تو لازم کلچر، زبان بھی کلچر ءِ اہم ترین بہرے، لبزانک بھی، لٹریچر بھی، شاعری بھی، نثر بھی۔ اگاں ما کوہنیں نثر ءَ بلوچے گا بچاریں، چاچ بواں، بتل بواں، قصہ و داستان بواں، کلاسیکل شاعری بھی، لوک ادب ءِ ایدگہ بہر بواں، ہم باز خوبصورتاں۔ و ہمے وڑا اگاں ما کلاسیکل شاعری ءَ بچاریں کہ زیباہیں بلوچی عشقی داستاناں، جنگی داستاناں، تو آ باز زیباہاں و تو آئی توکا بلوچ ربیت، بلوچ کلچر باز زیبا گندگ بیت۔ و ہمے وڑا اے کلچر ہزاراں سال بلوچ ءَ گون انت و وتی کلچر ءَ پروموٹ کنگا انت، دیما بنگا انت۔ انچو کہ واجہ التاج صاحب ءَ یا باز براہداریں گپے جت کہ کلچر تغیر پذیر ایں، ویریبل ایں، و ہر وقت آئی توکا نوکی کیت ایں، نوکی لازم زورگ المی ایں، بلے وتی اوریجنلٹی یا وتی بنجلا یا وتی ہما اصلیں شناخت ءَ گار بیگواہ کنگ ہمے ہاترا یک ہرابیں چیزے۔ باید ما موڈیفیکیشن ءِ حوالہ ءَ گپ بجنیں، بلے ما آئی ءَ بن و بیا آئی ءَ ختم کنگ و ہلاس کنگ باید مہ بی۔ وتی ورائٹی، وتی شناخت ہر نیمگا خوبصورت ایں۔ واجہ التاج صاحب، انچو کہ کلچر ءِ پروموشن ءِ واسطہ 2 مارچ ءِ سلسلہ میان استمانی سطح اے وڑیں مراگش ہر جاگہ بوگا، اسکول، کالج، یونیورسٹی و مختلفیں جگہ، تو اے دو روچ، 2 مارچ کے سلسلہ درگت ءَ اے چچو اہمیت و ارزشت داری پہ پروموشن ءَ کلچر ءِ گا؟ جی۔ اچھا، اے ارزشت تو باز داری، ارزشت اے واسطہ باز داری ڈاکٹر صاحب کہ اے روچ ءَ باقی روچاں ما زندگی ءِ وتی آدگہ مصروفیاتاں ہر یکے گٹ ایں، دگہ چیزانی سرا گپ جاں، معیشت ءِ سرا گپ جاں، سیاست ءِ سرا گپ جاں، آدگہ چیزانی سرا گپ جاں۔ مرچی سرکاری سطح ءَ ٹی وی ہوں منائینگا انت، ریڈیو ہمے کارا کنگا ہاں، اسکولوں کہ استیں کلچر ڈے منائینگا ہاں، و کہ استیں میوزک ءُ دگہ چیز بوگا ایں۔ ہمے اے سک باز ارزشت داری۔ باز التاج جان، باز براہداریں مراگشے، ما مجلس ءَ دیما بریں، شرپداراں یک اوشتے، اوشتا پد مجلس ءَ وتی دیما بریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پدا یک رندے وش اتکے شرپداراں، بلوچ دودرمانی روچ ءِ سلسلہ ہمے مراگش انت و اے مراگش ءِ توکا ما مختلف موضوعانی سرا بحث و تران کنگا انت۔ و اے مراگش توکا دگہ مئے خوبصورتیں سنگرے ہم ساڑی انت، گشندہ ایں فاطمہ نور، خوش آمدید، ترا پروگرام ءَ وش اتکے۔ شرپداراں، اے مجلس ءَ زیبدار کنگ ءِ ہاترا، پرچہ کہ ما کلچر ءِ ڈیفینیشن و بزانت ءِ حوالہ، مختلفیں حوالہ گپ جا، نوں ما فاطمہ نور ءَ دعوت دیں کہ یک سوتے یا گانا ءَ پیش بکنت و مجلس ءَ ما زیبدار کنگ ءِ واسطہ کہ مروچیگیں دود ربیدگ، پرچہ کہ گانا و سوت کلچر ءِ یک اہم ترین بہر انت کہ آئی توکا مختلفیں میوزک، آئی ءِ ترنم، آئی ءِ خوبصورتی۔ جی فاطمہ نور، ما ترا وش اتک گوشیں و تو یک سوتے الہان کن۔ جی شرپداراں۔ بلوچستان گچین۔ شرپداراں، جی شرپداراں، باز براہداریں توارا، فاطمہ نور توارا شما سوتے اشکت، انچو کہ 2 مارچ سلسلہ ءَ مروچی زیبداریں مراگش ما اڈ داتا او اے مراگش ءَ سوت و کلچر ءِ ڈیفینیشن و مانا و بزانت ءِ بابت ءَ ہم گپ بوگا ایں۔ تو مجلس ءَ زیبدار کنگ ءِ واستہ ما واجہ الطاف سکی نیم کریں۔ واجہ، چونکہ سوت فاطمہ نور ءِ توار ءَ باز براہداریں سوت، ساز زیمل کلچر ءِ پروموشن ءِ واستہ یا کلچر ءِ چچو نمائندگی ءَ کاں، اے بابت ءَ چیزے شرپدار ءَ سر۔ کلچر ءِ ہمراہی ءِ علاوہ زندگی ءِ واستہ سوت، میوزک، عاشقی، عشق، محبت، دوستی، اے قومانا زندگ دارگ ءِ واستہ ضروری انت۔ جی۔ دومی گپ ءَ بچار، دنیا نوں جنگ و جدل ءِ توکا اتکا۔ اگاں بلوچ ءِ تو تاریخ و کلچر ءَ بچارے، بلوچ کہ استیں مست توکلی و سمو ءِ داستان ءِ، بلوچ سرزمین ءِ سرا شیرین فرہاد ءِ داستان ءِ، ہمے پیما کہ استیں مہناز ءِ گیں، ہمے پیما بازیں ترا کہ استیں عشقیہ شاعری و ملی، اے کہ استیں درسیں سیریز گوستگاں نا۔ جی۔ ایشاں چی اے بی کہ قومانی توکا، علاقہانی توکا امن کے، محبت کے، دوستی کے۔ مارا تیوگیں دنیا ہا نو جنگ انگتا۔ جی۔ تیوگیں دنیا ہمے مصیبتانی تہا کپتا۔ اے سوت، میوزک، او کہ استیں شاعری، زالبولانی کہ استیں دیما آہگ و اے پیما گانا ءِ جنگ، اے سک باز جوانیں عملے۔ بایدیں مئے کہ استیں زالبول مردین ہرچی کہ استاں، شاعری و کہ استیں میوزک و ایشی ءِ گوما محبت و دوستی بکناں، پرچہ یکے ایش انت کہ تو باز آسانیں زبان ءَ وتی کلچر ءَ، وتی ثقافت ءَ، وتی زبان ءَ، وتی کہ استیں ایکسپریشن ءَ تیوگیں دنیا ءَ سر کنے میوزک ءِ ذریعہ۔ جی۔ او اگر تو بچارے جاڑک و پیزوک و اے پیما اگر تو بچارے یک بلائیں تاریخے کہ استیں فیمیل ایں کہ استیں آمنہ توتی بوتا، اے درہاں بے کلچر ءِ حصہ ہاں۔ جی۔ و ہمے سلسلہ جاری ایں کہ مرچی فاطمہ نور اوں ادا نشتہ، باندا دگہ یکے نندی۔ اے باز ضروری ایں، سک ضروری ایں۔ باز زیبدار۔ جی شرپداراں، انچو کہ 2 مارچ ءِ سلسلہ مروچی مراگش داشتا، ما اوشیں مجلس ءَ زیبدار کنگ ءِ خاطرا فاطمہ نور ءِ یک دگہ سوتے پیش کنگ بی تاکہ مجلس زیبدار کنگ بی، خوبصورت کنگ بی، او پرچہ کہ ساز زیمل سک المی ایں، او ساز زیمل ءِ تہا اے مجلس ءَ زیبدار کنگ ءِ واستہ نوں ما فاطمہ نور ءِ نیمگ ءَ رویں، یک سوتے اعلان بکاں او مجلس ءَ زیبدار کنگ ءِ واستہ۔ جی۔